السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ ما دیست کہ فرمان کہ فمن يعمل من الصالحات وهو مؤمن، کسے کہ پہ ایمان حالت نیک و جوانیں عمل کن، آئی کرتگیں گار نہ باں و نبیسگ باں، آرا آیانی بہا و اجر و مز ہم رسی و فلا کفران لسعیہ، بے منت ہم نہ بنت آیانی محنت۔ بلے وحرام علی قریة اہلکناہا، و اے اللہ حکم انت کہ مٹ و بدل نبی۔ ہر آ شہر و ملک و ڈیہے کہ چہ وتی سلیں عمل و گندگیں کارپداں تباہی قبول کرتا، گڑا ادا چی انت اللہ فیصلہ؟ انہم لا یرجعون، آ پدا دنیا ء گورا بر نہ تراں۔ اے خیال مہ کننت کہ ردی بو، پدا زندہ کنگ باں، پدا آرگ باں، پدا آیانا موقع رسی، پدا آ وتی کمی و کوتاہی پورہ کنن۔ نہ، نہ، انہم لا یرجعون۔ ادا پدا برترکائی نی، شتن کہ شتن گڑا۔ شتن تباہی گورا شتن و بید تباہی پر آیان دگہ ہچ چیز نیست۔ و اے دنیا ء تہا انسانانی رفت و آمد، انسانانی نیک و بدیں عمل، منگ و نہ منگ، اے یک عملے کہ روان انت۔ چہ اول تا آخر ہر دور و ہر زمانگ ء تہا انسانانا گونی عادت و فطرت ء تعلق و گرہن درپیش بیت۔ تکدا حتی اذا فتحت یأجوج و مأجوج، تا کہ یاجوج و ماجوجانی سد و بند و ہما جاہی کہ اللہ ایشانا چیر داتا و گار کرتا، اپرشی پچ کنگ بیت و آئینی دیما ایک چیزے کہ بستا ات دور کنگ بیت۔ گڑا آ چہ پیم کایاں دنیا ء تہا، چون مان ترن، چون تالان با، وهم من کل حدب ینسلون، آ چہ ہر برزگے گوشے ایر رچاناں، چو لشکرانی لشکر آیانی پدیم، ہر گورا کہ آیانی دیم ء و کلیں جہان ء کلیں آبادی ء سرا آیانی زور و غالب، طاقت، تسلط برجاہ بیت و ہرچی بی ہنو گڑا دنیا ہمایانی۔ چد و بعد، واقترب الوعد الحق، ہما وعدہ وقت و مدت نزیک بیت کہ آئی پہ حقیں وعدہ و قول دیگ بوتا، یعنی قیامت، قیامت آیگ کہ اللہ رب العزت امرا اے کلیں جہان و کائنات، اے کلیں ہستی پہ نیستی بدل بی۔ اے دنیا و اے جہان سرا ہچی پشت نہ کپی۔ و کلیں جہان و کائنات موت ء امباز بی و پدا دوبارہ زندہ کنگ بی۔ نو دوبارہ کہ زندگی کے یا ہما مرحلہ کہتے ہیں کہ نو گندہ واقعی دنیا تباہی گورا روان انت و آسمان لمبان انت و زمین جنبان انت و کوہ سر وت یلہ انت و ہرچی پہ سر وت یلہ انت، آ دمانا کہ گندن، فاذا هي شاخصة ابصار الذين كفروا۔ گڑا آ دمانا تو گندے کہ ہمے مرداں کہ مرچی کس ء حساب نہ کنن، آ روچ ٹیلگش در گلڑ، چمش در گڑتگ۔ یعنی انچے کہ چہ وتی چم کلونٹاں درایاں تو ڈن نہ پٹن۔ نو چے گوشاں؟ یا ویلنا قد کنا فی غفلہ۔ اوہ ما بات، زار بات پہ ما۔ لقد کنا فی غفلہ۔ ما وتی اے کل عمر و زندگی پہ بے حالی و پہ غفلت گوازیں۔ ہچ نہ زانت کہ اے پیمیں نوبتی، اے پیمیں دوری و باری کیت۔ نو آ نوبت و باری و ہمشی آت۔ نو چے نتیجہ سے؟ بل کنا ظالمین۔ حقیقت شی کہ ما ظلم کنوک اتیں وتی جند ءِ سرا، وتی چاگرد و وتی ماحول ءِ سرا، وتی ملک و مخلوق ءِ سرا، تمامینانی سرا ما ظلم و زیاتی کرت کہ منگ ءِ بدلہ ما نہ منگ ءِ راہ گچین کرت، زورگ ءِ بدلہ ما نہ زورگ ءِ راہ گچین کرت، کنگی کارانا ما نہ کرت و نہ کنگیانا کرت و ہر چیزے کہ اللہ ءِ فرمان ات آ ما پروشت و ہرچی کہ اللہ ءِ نافرمانی ات آرا ما کرت۔ گڑا یکے و ما نزانت کہ چوشی بیت و دومی نوں کہ بوت، گڑا آئی جرم و آئی ظلم و آئی سزا و ہر چیزے کہ مئے وتی جندے کرتگینے پہ مئے سرا آ حق و ثابت۔ تو تنی جاہے کہ وقتی گنداں نوں اے ہبر وقتی کہ گنداں قیامت بوت، قیامت نشانی درا ظاہر بوت، نوں ٹیلگش درکائیں۔ چیا؟ نہ برترگی، نہ دیما روگی، نہ راستہ راہی، نہ چپہ راہی، بغیر تباہی و بربادی ءَ دگہ ہچ راہ و درے پر آیاں نیست۔ نوں پہ انسان ءَ فرصت کہ زند ءِ ہمے روچ کہ اللہ رب العزت ءَ آرا داتا و موقع انت آئی کرا، ہمشانا غنیمت بزانت و ہمشانا نقد بکنت و ہمشانی تہا وتی رب ءَ راضی بکنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.